بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو. دوستو آج تاریخ ہے 29 ستواں مہینہ 2019 دن منگل ہے. کافی دوستان دے کہنے تے انہاں کہا کہ عمران پہ تاریخ دسیا کرو. دوستو اے چھوٹی فار سیل ہے. ماشاءاللہ ماشاءاللہ اللہ پاک ہے زندگی کرے, اللہ پاک ہے صحت دے تے اللہ پاک سال لمے کرے. دوستو تعریف کرن دی لوڑ ہی نہیں, جانور اپنا آپ دسے گا انشاءاللہ انشاءاللہ. باقی گلاں دوستو نصیب دیاں نے. دوستو چھوٹی سوئی ہے, دوسرا سوہ سوئی ہے. چھوٹی ماشاءاللہ کٹی دیتی ہے, چار پانچ دنوں دی چھوٹی سوئی ہے. تے دودھ دی وی چوائی دی وی انشاءاللہ ویڈیو لاں دے نال تے او وی تانوں وکھان دے تے اللہ پاک خیر کرے. دوستو کھلی پھردی وی چلو خوش رہن. جانوراں دوستو اپنے پھلاں دا بڑا پتہ ہوندا ہے کتنے ساڈا پھل بدھے ہے. ماشاء اللہ دوستو ہر پاسوں پورا جانور ہے, ہر لحاظ نال پوری ہے. باقی گلیں دوستو نصیب دیا, چوائی بھی ویکھو تو تھن بھی تسا ویکھ لے نے. تو ہوں ان شاء اللہ چوائی دوں تھی وکھانے ویڈیو ماج دی کہ چوائی ماج دی کیسی دوستو, تھن شن چیک کر لو. باقی دوستو ان شاء اللہ تھوڑے نال گپ شپ لگتی رہتی ہے تو ان شاء اللہ لگتی رہے جی. دوستو میں عمران اسلم وڑائے. دوستو تسی ویکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو دوستو ساڈی لوکیشن ہے ضلع سرگودا تھانہ جاوریاں چک حیات پور پنجاب پاکستان. دوستو بیرا انٹرچینج سالم انٹرچینج دوستو سن نزدیک پہندے نے. ٹھیک ہے, کوئی دوست کوئی بھائی رابطہ کرنا چاہتا ہو کر سکتا ہے. دوستو میسج لیٹ ری پلے اگے پیچھے ہو سکتا ہے. دوستو دی بہت وجہ نے, ایک دوستو کال میسج بہت ہوندے نے. اپنی پوری کوشش کرنے ہیں, باقی گلاں دوستو نے نصیب دیاں. تے اے چوٹی ایک بھائی نو دتی بھی ایسی ہو پھر بھائی دا ذرا خوں نا میں ہن کی کہہ سکنا. ٹھیک ہے, ہر بندے دی مجبوریاں نے ساری گلاں باتاں میں لانی ہی نہیں سی نیٹ تے. تے باقی انشاءاللہ خیر ہوئے. دوستو مائے دے تھان رہے دے پیو ویلا تے سونا تھان چڈا سو. دوستو چوائی بھی سونی سو, بڑی سونی چوائی سو. تے ساؤ سیل جانور ہے تے ماشاءاللہ منہ متھے لگن والی ہے. تے دوستو میں چھوٹی جی نی ڈیمانڈ دس دینا 2,40,000 روپیہ. دوستو باقی گلیں انشاءاللہ تھوڑے نال اگے بھی کرتے رہنے ہیں تے ہوندیاں رہن دیاں. دوستو ایک گاں دوستو اج ہور بھی آئی سی, وہ نہیں لا سکے اسی. وہ اج ہی انہیں جتنے لے گئے اتنے ہی بدھی لے کے ہی نہیں آئے, ٹائم ہی نہیں سی. دوستو اج دو تین پیمنٹ لینیا سن لبیا نہیں, ادھر ہی پائی دے رہے. تو باقی ان شاء اللہ کل دکھان دے جانور تمہیں. دوستو کل ان شاء اللہ کچھ گاواں امید ہے اور بھی آن دیا. وہ بھی تمہیں وکھان دے. تو باقی دوستو ویڈیو لائک کر دیا کرو, بہت شکریہ. نمبر بھی میں تمہیں لکھا دینا 0341-692-3205, 0 پورا 300-896-3690. میرا باہر کا نمبر ہے سعودی عربیہ کا, وہ نوٹ کر لو دوستو 0-58-050-53-83. دوستو پھر میں مائی دی ڈیمانڈ دس دینا 2,40,000 روپیہ. دوستو چھوٹی دی ڈیمانڈ ہے. تے باقی دوستو کو گل بات پوچھنی ہوے, کو تصویر ہے جی کو چاہیے ہوے جی, تصویریں میرے کو آئی ہیں بہت, تے او میں تمہیں واٹس اپ یا ایمو تے بھیج دیاں دا. تے جس بھائی نو دے رہے سا اس بھائی نو میں بھیجیاں سن, لیکن وہ بھائی دا پیمنٹ دا ذرا لیٹ سی. میں کہ انی دیر اسی نہیں ویٹ کر سکتے, معذرت. تے باقی خیر ہوئے جس دے نصیباں جو ہی ہے. باقی گلاں نے دوستو نصیب دیاں, اللہ پاک بہتر کرے دا جو ساڈے تواڈے سب دے حق وچ انشاءاللہ انشاءاللہ. تے دوستو اگلی ویڈیو تک میں اجازت چاہواں دا. خوش رہو, جیندے وستے رہو, دعاواں یاد رکھیو, اپنا خیال رکھیو. ہو سکے ویڈیو لائک کر دیا کرو. بہت شکریہ دوستو. یقین منو کافی محنت ہوندی ویڈیو بناندے نے, میرے تک آندی ہے, میں اپلوڈ کرنا وا, تے ٹائم بڑا لگتا ہے. خوش رہو دوستو, گپ شپ لگتی رہے. اللہ حافظ.